مہلوک ءِ دنیا ہے۔ چیزیں غریب آدمی کی چیزیں سستی کرے، آٹا سستا کرے، دالیں سستا کرے، چینی سستا کرے۔ اے دنیا ءِ ہرچ نیمگا بازیں تواراں۔ نمائندوں کا یہ حال ہے، ان کو پتہ ہی نہیں ہے۔ ان کے گھروں پہ جنریٹر، یو پی ایس اور بڑے بڑے سسٹم چل رہے ہیں، انہیں کیا پتہ عوام کا کیا حال ہے۔ وتی مفاد ءِ خاطر حکومت کنگ ءَ، عوام ءَ کس نہ چاری۔ مئے ووٹ ءِ زیرگ ءِ واسطہ درو لوگ انت پکایاں، پریات کناں کہ مارا ووٹ بدے۔ سیاست نے درو ڈرامہ بازی ہے، غریب عوام ءَ انہاں لیب کنگے بس۔ وابے دل ءَ آگاہ کنوکیں توار۔ چے مسئلہ ہے آپ مارا نہ دنتے؟ چیا مارا آپ نہ داں؟ بجلی بھی نہیں، آپ بھی نہیں۔ گٹر ءِ آپ ءَ ہر طرف پیش دارے، آپ ءَ ور بچار، اے مسلمانی آپ ءَ۔ اے وہدا تو ہرچی گوشت کنے، تو بگوش۔ تو بگوش۔ بچارے، چارشنبے، بیگہ ساعت 7:50، ایوکا گوشت۔